تمرین 136 و 137. توی تمرین 136 و 137 هم ریزا رو با انگشت سوم میزنیم. تو ویدیو قبلی توضیح دادم خدمتتون که انگشت حلقه و اینجا بالای نوت‌های میانه چپ هم 3 گذاشتیم. این چپ رو هم به جای اینکه کامل بزنیم با انگشت سومش رو می‌کنیم. 1 2 3 4 میشه توم ریز بک چپ بک چپ بک چپ توم چپ چپ بک چپ توم ریز بک چپ بک چپ توم چپ بک چپ بک چپ. این بیاد کنارتر که دستمو بتونین بهتر ببینین. هر چنگ برابر 1 شماره توم ریز بک چپ بک چپ بک چپ توم چپ بک چپ بک چپ. 2 3 4 تمرین 137 توم چپ بک چپ توم چپ ریز بک چپ بک چپ توم چپ ریز توم چپ با انگشت سوم چپ بک چپ توم چپ ریز بک و اینکه با سرعت پایین رو نواختن کنید. تو ذهنتون که جا افتاد ذره ذره سرعت رو ببرید بالاتر.